بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ 10 رجب المرجب، 22 جنوری دی تاریخ، 10 ہی ماگھ دی تاریخ اور ݙینہہ ہے سوار دا۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے ہو وکھری ڳالھ۔ امید کرینداں میݙے سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ اڄ دی میݙی ویڈیو جیڑھی او ہک ٻئے طبقے واسطے ہے، جیڑھے پرایاں چیزاں بغیر پچھے یا چوری لک چھپ کے چا ویندن۔ میں انہیں دے نال اڄ گفتگو کریساں۔ تساں ویڈیو کوں ݙیکھسو، سݨسو۔ میں ہمیشہ آہدا رہ وینداں کہ اگر کوئی مثبت میسج تہاݙے سامݨے آوے، تساں سمجھدے ہو کہ اے ٹھیک ڳالھ ہے، تاں اوندے وچ اپݨا کردار ادا کیتا کرو، اونکوں پھیلاوݨ دے وچ، اونکوں زیادہ سے زیادہ لوگیں تک پہنچاوݨ واسطے شیئر کیتا کرو اونکوں، تاکہ میکسیمم لوگیں تک اے پازیٹو میسج جیڑھا ہے پہنچ ونڄے۔ لیکن اوں کنے پہلے تساں ولا میݙا جیکٹ ݙیہدے پئے ہوسو، پالا ذاتی دشمنی دے اتے آ ڳئے۔ سورج جو کائے نہیں، ہݨ پالے کوں شو ہے۔ ٹھڈی ہوا چلی کھڑی ہے۔ اے میں اوٹ گھدی ٻیٹھاں چارے دی، تاکہ میکوں ٹھڈی ہوا نہ لڳے اور میں ویڈیو ریکارڈ کر گھناں۔ پتہ کائے نہیں اے پالے دی دھڄ مکسی کݙاں۔ لیکن اوں کنے پہلے میں ہک مکاݨ ݙیوݨ چاہنداں، افسوس کرݨ چاہنداں۔ او اے ہے کہ اساں لوگ پٹ پٹ کے، رو رو کے تھک ڳیوں۔ ساݙے نمائندے جیڑھے ہن، سیاسی نمائندے، انہیں کوں حیا نہیں آندی۔ اساکوں ڈبل روڈ بݨا کے نہیں ݙیندے۔ اے روڈ، انڈس روڈ، جیڑھا خونی روڈ دے ناں نال ہی مشہور تھی چکے۔ اساں تے یار جنازے چا چا تھک پیوں۔ حکومت دے کن دے اتے جوں نہیں رینگی۔ اڄ ولا ہوں روڈ دے اتے میݙے وسیب وچ ہک ٻہوں وݙا حادثہ تھئے۔ ݙو بساں، جیڑھی ہک لوکل بس اتھاں ویندی پئی راجن پور دے واسطے، ٻی کراچی کنوں آندی پئی ڈیرہ غازی خان کوچ، انہیں دا آمنے سامنے آپس دے وچ ٹکراؤ تھی ڳئے۔ جامپور دے جنوبی پاسوں علاقہ ہے گڈݨ آلا، اتھاں جیڑھی کوچ کراچی کنوں آندی پئی ہئی، او یوٹانگ بس ہئی۔ یوٹانگ بس دا تساں ڄاݨدو ڈرائیور جھکا ٻیٹھا ہوندے، او بیچارہ موقع دے اتے فوت تھی ڳئے۔ اور ݙونہائیں بسیں دے وچوں تقریباً 36، 37 آدمی جیڑھے ہن، او زخمی ہن۔ کجھ شدید زخمی ہن، کجھ مائنر زخمی ہن، جنہیں کوں مرہم پٹی ݙے کے فارغ ہی کر ݙتا ڳئے۔ جامپور ہاسپٹل دے وچ ایمرجنسی نافذ کر ݙتی ڳئی ہے، لواحقین دا رش ہا۔ میں او مر ونڄݨ والے ڈرائیور دے واسطے دعا منگداں کہ اللہ اوندے درجات بلند کرے، لواحقین کوں صبر جمیل عطا کرے، اور جیڑھے بیچارے زخمی ہن ایں حادثے دے نتیجے دے وچ، انہیں کوں اللہ جلدی صحت یاب کرے۔ ہک میݙا ہمسایہ جینکوں میں ذاتی طور دے اتے ڄاݨداں، اوندا کم ہے گھڑیاں اور اے ٹارچ لائٹاں جیڑھیاں ہن، ایہے وچیندے، جتھاں منڈی لڳی پئی ہووے، اتھائیں ونڄ کے ٻہندے، ٻالیں دا روزی کما کے آندے۔ اڄ محمد پور دی منڈی دے اتے ویچݨ واسطے او اپݨے آئٹم چا کے ویندا پیا، ہوں بس دے اتے چڑھیا ودا، جیڑھی لوکل بس اتھاں ویندی پئی ہئی۔ اوہی حادثے دے وچ زخمی تھی ڳئے۔ تازی والے روز کارندے، روز کھندے۔ میکوں اے پتہ کائے نہیں او کتنا بیچارہ انجرڈ تھئے، زخمی تھئے، اور اوکوں کتنے ݙیہاڑے گھر ٻہݨا پوسی۔ میں تے ایں ڳالھ تے پریشان ہاں، اوندا گھر کیویں چلسی؟ ایویں ہر مسافر جیڑھا ہے او اہم ہا۔ اے 35، 36 آدمی جیڑھے زخمی تھئن، انہیں چوں ہر انسان اہم ہوسی اپݨی فیملی دے واسطے۔ اے انہیں کوں پتہ ہوندے، سیاݨے آہدن جتھاں بھا ٻلدی ہے اتھاں سیک آندے۔ پتہ ہے، جیندی ہݨ ڄنگھ ٻانہہ ترٹ ڳئی ہے، او بیچارہ 4 مہینے ٻہݨے، اوکوں 2 مہینے ٻہݨے، اللہ ڄاݨے کتنی ٻہݨے۔ اور اے خاصی پریشانی والی ڳالھ ہے۔ ٻی ہک شکایت ہے، جیڑھے دوست سوشل میڈیا دے اتے ایکٹیو ہوندن، میں فیس بک ݙیہدا ٻیٹھا ہم، مختلف لوگ خبراں لائی پئے ہن ایں حادثے دے متعلق۔ ݙکھ دی ڳالھ ہے کہ کوئی 11 آدمی مر ڳئن ݙسی پیا، کوئی چھی آدمی مر ڳئن ݙسی پیا، کوئی چار آدمی مر ڳئن ݙسی پیا۔ یار، اڄ کل دے دور وچ تساں کوڑیاں خبراں پھیلیندو، پتہ نہیں تہاکوں تھی کیا ڳئے۔ اڄ تہاݙی رسائی ہے، ہر محکمے دے نمبرز ہن پئے تساں کنوں۔ تساں ریسکیو 1122 کنے پچھ گھنو، تساں اپݨے متعلقہ تھاݨے وچوں پچھ گھنو۔ جیڑھیاں کیژولٹیز ہن یا جیڑھے انجرڈ لوگ ہن، انہاں the proper تعداد لکھو۔ یا نوے لکھدے تے کیا خیال ہے، تہاݙی روٹی ہضم نہ تھیسی؟ ہݨ میں جیڑھی لیٹسٹ اپڈیٹ گھدی ہے، ریسکیو 1122 والیاں کنوں ہی گھدی ہے، میں اپݨے تھاݨے کنوں ہی گھدی ہے، میں جیڑھا میݙا متعلقہ تھاݨہ ہے، او ݙسیندے پئن کہ موقع دے اتے او ہک کوچ the driver جیڑھا ہے، او فوت تھیا ہا۔ باقی زخمی ہن، کجھ شدید زخمی وی ہن، کجھ مائنر زخمی ہن، لیکن ہیں ویلے تک جان اوہا ہک ڳئی ہے۔ تساں 10 لکھدے پیو، تساں اٹھ لکھدے پیو، اللہ کوں جواب ݙیوݨے وے۔ میں ہک منٹ واسطے آہداں، فرض کر گھنو، تہاݙا کوئی بندہ ہیں ٹائم دے اتے ہیں کوچ اچ بے شک نہ ہووے ہا، کݙہیں ڳیا ودا ہویا، سفر اچ ہویا، تہاݙے دل تے کیا گزرے ہا؟ پتہ انہیں مرݨ آلیاں ساݙا نہ ہووے، پتہ انہیں زخمی تھی ونڄݨ آلیاں ساݙا کوئی نہ ہووے۔ ایں تکلیف دا کݙہیں اندازہ لائے وے؟ لہذا پلیز کوئی ڳالھ کریندے ہوئے احتیاط کیتی کرو۔ ہݨ آ ونڄو، میں جنہیں کوں مخاطب کرݨا چاہندا ہاں، چورمن خان، میں تہاݙے نال مخاطب ہاں۔ ڳالھ شروع چنڳی ڳالھ کنے کرݨی چاہیدی ہے۔ چنڳی ڳالھ اے ہے کہ میݙے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دی ہک حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے روایت کیتی ہے کہ اے چوریں دا ذکر تھیندا پیا تے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے کہ جیڑھا چوری کریندے او مومن نہیں رہندا۔ مومن نہیں رہندا کنے مراد اے ہے ایمان اوندے دل اچ نہیں رہندا۔ یا ݙوجھا مطلب اے آ گھنو کہ او دائرہ اسلام دے وچوں خارج تھی ویندا ہے۔ ہک ٻی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ہی روایت کریندن کہ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمائے کہ کوئی بندہ چوری کریندے، او اپݨے ڳل دے وچوں اسلام دا پٹا لہا سٹیندے، یعنی دین کوں ترک کر ݙیندے۔ اے حدیث پاک دی ݙوجھی جز ہے۔ ݙوجھی جز اے ہے کہ اگر او سچے دل نال توبہ کر گھندے تے اللہ تبارک و تعالیٰ اوندی توبہ قبول کر گھندے۔ ہݨ توبہ والا خانہ تاں تساں کنے ڳیا کھسیج، تساں تاں بݨ ڳیو چور خان۔ کیونکہ اگر اساݙے دین اسلام کوں پڑھو تے حرام جیڑھے ویلے کھندو تاں تہاݙے جسم دے وچ خون دا او حصہ بݨدے اور ہوں خون نال تہاݙی نسل ہی اڳوں تے ٹردی ہے۔ سب کنے پہلا نقصان پتہ ہے کیا ہوندے؟ سب کنے پہلا نقصان اے ہوندے کہ انسان دے وچوں غیرت ختم تھی ویندی ہے۔ اور اے توبہ جیڑھی ہے نا، ایندی توفیق حرام کھاوݨ آلیاں کوں کائنی تھیندی۔ میݙی ہک ہمسایہ وستی ہے ایݙو، اوندے ݙو ٹرانسفارمر لاتھے ہن گھر دے نال۔ انہیں ݙونہائیں کوں رات دے 11 وڄے، جیڑھے ویلے شدید دھند ہوندی ہے اور شدید سردی ہوندی ہے، کتے جیڑھے ہن اوہے لکے پئے ہوندن پالے دی شدت کنے۔ تساں چڑھیے ودے ہوے، تساں ونڄ کریں او ٹرانسفارمر پٹ گھدن۔ پنجاں دے او ݙو ٹرانسفارمر ہن۔ انہیں ٹرانسفارمریں the actual جیڑھی قیمت ہے 8-8 لکھ روپیہ ہے تقریباً۔ 8 لکھ روپے دی چیز کوں تساں ڈیمیج کر کریں، اوندے وچوں کوئلاں کڈھ گھندو، اوندے وچوں تاراں کڈھ گھندو، اوہے ونڄ وچیندو، 30,000 دی ویچی ہوسے وے۔ 8 لکھ دی چیز کوں برباد کر کریں، 30 یا 40 ہزار ہوندے وچوں وٹیا ہوسے وے۔ ولا ٻی جیڑھی ڳالھ ہے، اے ݙو ٹرانسفارمر کم از کم 150، 200 گھریں کوں جیڑھا ہے روشنی فراہم پئے کریندے ہن۔ انہیں دیاں جیڑھا بجلی دیاں ضروریات ہن، او پوریاں پئے کریندے ہن۔ تساں تاں اپݨا ڈڈھ اڳوں لا کریں، چوری چوری آن کریں، انہیں کوں پٹ گھدے وے۔ 200 گھر اندھیرے دے وچ ڈب ڳئن۔ انہیں گھریں دے وچ پتہ نہیں کتنے ٻال ہوسن جیڑھے ایں بجلی دے سوجھلے دے اتے پڑھدے ہوسن۔ تساں او تعلیم دا سلسلہ منقطع کر ݙتے۔ اے ݙو ٹرانسفارمر جتھاں جتھاں بجلی ݙیندے ہن، اتھاں یار کم از کم ترے چار مساجد تے ہوسن، جنہیں دے وچ بجلی استعمال تھیندی ہوسی۔ بجلی چلا کریں، تازہ پاݨی کڈھ کریں، نمازی وضو کریندے ہوسن، نماز پڑھدے ہوسن، او سلسلہ ہی بند کیتے وے۔ انہیں مساجد دے وچ بجلی دے نال اذان ݙچدی ہوسی، تساں او اذان دا سلسلہ ہی ختم کروا ݙتے۔ کوئی ٻڈھڑی اماں، کوئی ٻڈھڑا بزرگ رات دا اٹھے، اندھارے دی وجہ اونکوں تھڈا لڳے، اونکوں زخم آوے یا اونکوں درد تھیوے، اے ساری تہاݙے کھاتے دے وچ لکھیسی۔ ولا ساݙی جیڑھی ریاست ہے خیر دے نال، پتہ ہے ہݨ انہیں کوں 15 ڄہاڑے نہیں ملدا ٹرانسفارمر، 20 ڄہاڑے نہیں ملدا، مہینہ نہیں ملدا۔ میں تہاکوں اپݨا ذاتی تجربہ ݙساں کہ میݙا ٹرانسفارمر چوری تھیا ہا، سال پورا بھوڳیا ہاسے۔ متعدد بار واپڈا کوں آکھݨ دے باوجود بلنگ تھیندی رہ ڳئی ہے۔ اساں بجلی کنے محروم ہاسے، لیکن بل بھریندے رہ ڳیوں۔ سال عذاب بھوڳیوسے۔ تساں آن کریں چوری کیتی ہئی 20-30 ہزار روپے دے راہ دے اتے، جیڑھا مخلوق کوں ولا بعد عذاب ݙے ویندو، اوندا کون ذمہ وار ہے؟ ٻیا ہک میری برادری دا نوجوان ہا، ہونڈا 125 دے اتے آندا پیا ہا، پچھلے سال دی ڳالھ ہے۔ او ہک آبادی دے وچ سفر پیا کریندا ہا، یعنی جتھاں اونکوں اے چور ملین، ڈکیٹ ملین، اتھاں وسوں ہئی اچھی خاصی۔ روڈ دے سائیڈ دے اتے دکاناں ہن، لوگ ہن۔ اوں نوجوان کیا کیتے؟ حوصلہ پا کریں انہاں دے نال بھڑ پئے۔ حوصلہ کیتا ہا، دکاناں نے ایݙو ایݙو بندے کھڑن تھئے، یار کوئی نہ کوئی تاں میݙے وارے تھی ویسی۔ کوئی نہیں آیا۔ بندے پرے کھڑ کریں ویڈیو بݨیندے رہ ڳن، اوندے واسطے آئے نہیں۔ انہیں اوں بیچارے کوں فائر مار ݙتے۔ میں اوں خاندان کوں ڄاݨداں۔ ہوں ہک نوجوان دے علاوہ ہک اوندا ٻڈھڑا پیو، ٻڈھڑی اماں یا اوندے چھوٹے ݙو ٻال۔ میں اوندی قرآن خوانی تے ڳیا، اوندے پیو کوں روندا میں ݙٹھے نا، ہاں پھٹدا، اللہ دی قسم ہے۔ او پٹیندا ایں ڳالھ کوں ہا کہ میݙے پتر دے کم ہن، کاروبار ہن، لین دین ہن، اساں تے اڄ تائیں ڄامپور نہیں ݙٹھا، اساں تے گھر رہ ویندے ہاسے، اساکوں کجھ دا پتہ کائنی۔ چھوٹے ݙو معصوم ٻال ہن، ٻڈھڑی اماں اتھاں بے ہوش پئی تھیندی ہے، اساں کریسوں کیویں؟ اوئے برباد تھیوو تساں ہک جوفے دے راہ دے اتے، موٹر سائیکل تاں ہوندی ہئی، نہ ݙینا ہا اوں غریب کوں، گولی تاں نہ مارو ہا۔ تساں دانگی ملی اے، او انسان دی جان گھن گھدی وے، ہوں ویلے نکل ڳیو۔ کے تاݨی کھوسو انہیں پیسے کوں؟ ہݨ میں ہیں ڳالھ دے اتے حیران ہاں کہ ٹمپریچر ہووے 7، 8، دھند ہووے، ہوا چلدی کھڑی ہووے، جیڑھے ویلے کوئی انسان ٻاہروں نکلݨ تے آمادہ نہ ہووے، تساں ہوں ویلے وارداتاں کریندے ودے ہوندو، تساں ہوں ویلے ایکٹیو ہوندو۔ میں دعوے نال آہدا پیاں کہ تہاݙا کوئی ہمسایہ بیمار ہووے، او تہاکوں آن کے آکھے، یار، موٹر سائیکل دے اتے ڄل، اساݙے مریض کوں تاں ہسپتال پہنچا، اوندی طبیعت خراب ہے۔ 10 بہانے بݨیسو، پالا ہے سئیں، اندھارا ہے سئیں، میݙی طبیعت خراب ہے سئیں، میں نمی ڄل سڳدا سئیں، میکوں فلانی جا درد ہے، میکوں ایݙو ہے، ایݙو ہے۔ چھیکڑ جواب چا ݙیسو، اساں نہیں ڄلیندا، دا پالا ٻہوں ڈھیر ہے۔ لیکن جیڑھے ویلے چوری کرݨی ہے، تہاکوں نہ پالا لڳدے، نہ تہاکوں اندھارا ݙسدے، نہ تہاکوں اللہ دا ݙر ہوندے۔ اچھا، ولا ٻی مزے دی ڳالھ ہے، کئی کئی چور چوری کریندے ہوئے پکڑیج پوندن۔ انہیں کوں جیلے کٹیندے پئے ہوندن، میں ہݨ ویڈیوز نمی ݙکھا سڳدا، بے بہا ویڈیوز ہن، ݙکھا نمی سڳدا۔ تساں ݙٹھی کھڑے ہوسو سوشل میڈیا دے اتے۔ کوئی ایݙو ٹپدے بجا ماری ویندے، کوئی ایݙو ٹپدے تھݙا ماری ویندے، کوئی ماء دا مندا کڈھدے، کوئی بھیݨ دا مندا کڈھدے۔ اوں ویلے لالاں واہی ٻیٹھے ہوندو، بے ہوش تھئے ٻیٹھے ہوندو، شرمسار تھئے ٻیٹھے ہوندو۔ لوک کٹیسن، کھلا بجا کریسن، آخر کوئی نہ کوئی کہیں طرح جان چھڑا ݙیسی۔ جیلے ڈھکیج ویسوں، اتھائیں کشا ݙے کریں ولا چھٹوسوں۔ لوکیں کوئی 6 مہینے سال دے بعد بھل ویسی۔ لیکن ہک عدالت اللہ دی ہی وے، اتھاں ڄلسو۔ اتھاں اللہ اور اوندے پیارے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دے متھے کیویں لڳسو؟ اتھوں دی رسوائی کیویں برداشت کریسو؟ ہوں حدیث پاک دے اتے ول ڄلو، اوندے ݙوجھے حصے دے اتے اڄ کنے غور شروع کرو، جیندے وچ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تہاکوں رستہ ݙکھیندے پئن۔ رستہ اے ہے کہ تساں اگر سچے دل نال توبہ کر گھنو تے اللہ تہاݙی توبہ قبول کر گھنسی۔ جے کوئی چنگاری، تھوڑی جئی حرارت ایمان دی دل دماغ دے وچ باقی ہیوے تے ٹائم ہے، ٹائم ہے اڄ توبہ کر گھنو۔ تھی سڳدے ولا توبہ کرݨ the time he نہ ملے۔ ولا اسلام کہیں دی چیز کوں چوری کرݨ کوں گناہ کبیرہ اچ شمار کیتے۔ اے گناہ کبیرہ ہے وے، چھوٹی ڳالھ نہیں۔ پر یار، تساں کنے تے اے ٻال جیڑھا جتیاں پالش کریندا ٻیٹھے، ایہو چنڳا ہے۔ تساں کنے اے مزدور جیڑھا سلھیں تھپیندا ٻیٹھے، اے ٹھیک ہے۔ تساں کنوں اے بزرگ جیڑھا ٻوری چاتی ودے، پلے داری کریندا ودے، اے ٹھیک ہے۔ تساں ݙیہدے کائن وے مزدوریں کوں مزدوری کریندا؟ تساں ݙیہدے کائن وے کہیں کوں محنت کریندا ہویا؟ تہاݙے سامݨے کوئی ایسے بندے کائنی جیڑھے رزق حلال کمیندے ودے ہوون۔ ہنائیں کوں ݙیکھ کریں، ہنائیں کنے متاثر تھی پوو۔ رات دا اٹھی کریں چھڑ پووݨ، کہیں دی کوئی ویلھی شے کتھے نظری اونکوں چا گھنݨ، اے چنڳی ڳالھ کائنی۔ چوری کرݨ دے بعد گو کہ تساں مسلمان نی رہے، لیکن انسان تے ہیوے۔ میں ہک انسان ہووݨ دے ناطے تہاکوں ریکویسٹ کریندا پیاں، اے نہ کیتا کرو۔ مساجد دیاں موٹراں کھول گھنݨ، مساجد دیاں ٹوٹیاں کھول گھنݨ، مساجد دے یو پی ایس چا گھنݨ، پتہ نہیں کس کس قسم دیاں چوریاں یار۔ یار پلیز، اپݨی آخرت دے بارے سوچو، اپݨے اتے ظلم نہ کرو۔ ویڈیو پسند آئی ہووے، اینکوں لائک چا کریسو، چینل وکھری ڳالھ کوں سبسکرائب چا کریسو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھسو، میکوں اپݨے دعائیں یاد رکھسو۔ جیندے ہوسوں کل ولا ٻی ہک ویڈیو نال ملسوں۔ فی الحال میکوں اجازت ݙیو، اللہ حافظ۔